نبدا ريفيجن كده شباب من المذكره. ده يونت 2 نبدا ريفيجن عليها من هنا كده. يلا قول يا ملك انت دورك. اول واحده اهو كافي ماشين از ا ماشين ويتش وي يوز تو ميك هوت درينكس. يلا تو كوك ثينجز كويكلي وي كان يوز ا مايكروويف. يس يلا احمد. It's something you make when you are unhappy about something. Complain. Shakwa. Shakwa. Complain. دي حاجة بتعملها when you are unhappy about something. لما بتبقى غير سعيد بخصوص شيء. فبتعمل شكوى. Complain. The synonym of cheap يا عبد الله. Inexpensive. The synonym of cheap. قلنا نفس المعنى لcheap. Inexpensive. The synonym of hard is difficult. Difficult is the synonym of hard, yes. The opposite of online. Malak, offline. Yalla, the word sell can be the opposite of buy, yes. Suffix will prefix. Hina bi uli to get the noun عشان تحصل على الاسم من speak. هتحط لها ايه؟ عشان ناخد منها noun اسم. ER speaker متحدث. يلا we can get the adverb نحصل على الظرف او الحال from the adjective من الصفة loud بإضافة ايه ly loudly بصوت مرتفع. برافو. يلا we can get the opposite of the word expensive by adding the prefix inexpensive. yes lucky عايزين opposite من lucky unlucky. برافو. The word gives the same meaning of ask. نفس معنى ask. Inquire. Bravo. Inquire يعني يسأل برضو أو يتطلب يعني. لا require يتطلب شبهها كده. Require يتطلب. Inquire يتساءل. The prefix micro means small. Yes. To get the antonym of regular نحط ايه عشان ناخد antonym من regular يعني IR تبقى irregular غير منتظم. برافو. A person who asks a customer what they want to buy shop assistant. yes good job. الشخص اللي بيسأل الزبون عايز ايه يشتري ده shop assistant انباعي في محل. televisions are more expensive than. برافو. More expensive than. يلا my new phone is easy to use than. mean easier. yes easier. it's easier to shop online now than before. bro. huh. thing in my kitchen is the fridge. The most useful. The most useful. Okay. This house is higher. I think it was the worst. History is more difficult than. Bro. عشان صفة طويلة. More difficult than. The supermarket is the yes bravo busiest. black is the most popular color. the most. no one is stronger than. who is the most powerful person. it is good to buy clothes in shops than online. better. bravo. which item do you think the least. okay. the second coffee machine is smaller. my dog is the cleverest. بص تقول cleverer
لو في لو مقارنة تقول كليفرر عادي تحط لها اي ار كمان عشان في ناس يعني ايه عشان هي اخرها اي ار فيقول لك لا غلط. لا ممكن اقول مثلا عبد الله از كليفر بات روان از كليفرر تمام. سلمى اناي لايك ايتينج فيش مين بوث يس احنا الاثنين بنحب ايتينج فيش. بوث اوف ذا فونز ملك بوث اوف ذا فونز اهو هاف نيذر ماي فادر نور ماي مادر ام ثينكينج اوف ترافلينج تو ايذر اسوان اور لوكسور يس ذا شوب از ايذر انترستينج نور تشيب يبقى neither nor either of these necklaces are nice both علشان are I can't decide which one to buy are يا ولد neither Alexandria Electrics nor Sound and Vision sells. نعمل الفعل هنا بنشتغل على الفعل الثاني مفرد تديها اس على طول. Both the answer is correct. Try again. ها؟ None of the answer is correct. برافو. ولا اجابه صح. Try again. Delivery for either the microwave and smart TV is one way. Both and bro. يلا either the speakers nor neither على طول طالما في nor يبقى neither. He showed us two flats but we didn't like any of them. Bro يا جماعة النفي ها بيقول لي he showed us two flats ورانا شقتين but we didn't like any of them بس ما حبناش اي واحده منهم. لا قلنا نام في اول الجمله يا يوسف المره اللي فاتت. neither منا ها neither nor no of my friends go shopping every day none you can either go to school by bus or I went to buy both a shirt and trousers. قول معايا كده statue يعني ايه؟ تمثال colorful ملون wooden خشبي handicraft حرفة يدوية passport جواز سفر instructions تعليمات assistant مساعد او بائع guess يخمم battery بطارية charge يشحن plug-in حط الفيشة login فيلن يملأ فيلن يعني يملأ. طب استمارة اسمها ايه؟ فورم براف او ابليكيشن فورم ممكن تلاقي اسمها كده ابليكيشن فورم عشان ما تتلخبطش بين كلمة ابليكيشن اللي هي تطبيق الورق اللي بنملاها دي اسمها ابليكيشن فورم على بعضها كده يعني استمارة او طلب التحاق لما تكون حد بيقدم في شغل بيمضوه على او بياخدوا منه بياناته عن طريق ابلكيشن فورم او استمارة طلب التحاق. طيب ديكوريت يزين باسورد كوست ساحل ديزاين يصمم تيرن اوف يطفي ستايل نمط او اسلوب اكسايتنج ممتع تكنولوجي. يلا قولوا لي اللي بالعربي كده نعم او لين سوفت اشياء ثينجز ها تقليدي منطقة اريا تقليدي تراديشنال مش هكتب بقى يختار تشوز يكتشف فايند اوت او ديسكفر او قلنا اكسبلور يعني يستكشف ودي فرق بين الاثنين. يخسر او يفقد لوز فنان او رسام ارتست استمارة او نموذج فورم او ابلكيشن فورم يسقط او يرمي دروب لا يسقط او يرمي دي عمدا دروب
ما احنا قلنا يسقط او يرمي دي بتبقى عمدا، انت بترمي الحاجه قاصد فدي اسمها دروب، لكن اللي بيقع غصب عنه اسمه ايه؟ فول. والماضي فيل يا شباب اللي وقعنا فيها، والتصريف الثالث فولن. يتخيل يعني امجد. طب ما تقول لي كلمه تانية قلتها لك في الحصه ساعتها واللي يقولها ياخد 20 جنيه. امجد يعني يتخيل، دريم يعني يحلم. حاجه فيها حرف الاف صح؟ ايوه فانسي، حاجه فانسي. امجن او فانسي يتخيل. سله باسكت حديث مودرن او نيو. طيب او اب تو ديت. انا كان قصدي حديث اللي هي سبيتش خطاب يعني. حجر ستون، زجاج جلاس، بلاستيك، وود، ميتال، ليذر، ولا وول، وعاء او اناء. ها بات. يلا بينا. is a small computer that you can carry everywhere. ها لابتوب. سريع بقى يا جماعه. you can't use this computer without the password. to apply for this job you must fill in this form. لازم تملى الاستمارة. don't forget to turn off your computer when you aren't using it. The synonym of turn off. Turn off. Synonym يا حبيبي. Plugin. Synonym to turn off. Shut down. Switch on عكسها وturn on عكسها. The synonym of wrong. False. False. The antonym of plain. يعني plain. لا. Plain يعني سادة. يبقى colorful ملون. خلي بالك plain يعني سادة. plain يعني سادة عكسها colorful ملون. opposite of soft عكس soft hard. antonym of finish. يلا antonym عكس finish start. to make the adjective start to وbegin الاثنين يبقى A and B. to make the adjective from wood. عايزين نعمل adjective من wood يا عبد الله. wooden. هنعمل suffix ايه عشان ناخد noun من assist. assistant. طيب we add the suffix full to get the بنحط full عشان ناخد ايه من color adjective. اي حاجة اخرها full او al تبقى صفة adjective. I lost my homework when my computer to get the adjective tradition. يبقى AL تبقى traditional. bro I lost my homework when my computer broke down يعني تعطل. يلا بينا بقى من الأول. يلا أحمد. footballers a lot of money. لا احنا قايلين يا شباب earn مع money وliving. earn بتيجي مع حاجتين اتنين بس money وliving يعني يكسب فلوس ويكسب قوتة يوم. لكن win a medal win a match win a game win a cup win a trophy كل ده يفوز بكذا. طب gain يعني ايه gain؟ يكسب بس يكسب ايه بقى؟ لا gain knowledge معرفة. يكتسب معرفة. gain fame يعني يكتسب شهرة. خلي بالك جين بيجي معاه ايه بالله عليك ركز. جين نوليدج يعني ايه؟ يكتسب معلومات. جين فيم يعني يكتسب سمعه او شهره. اوكي دي اللي بيجي مع جين. اوكي بيت يعني ايه بقى؟ يهزم. بيت يعني ايه؟ يهزم. لازم حد يهزم حد يعني الاهلي بيت الزمالك. تمام. الاهلي بيت الزمالك يبقى الاهلي بيكسب الزمالك او يهزم الزمالك. ذا كمبيوتر ينفع الاهلي بيت عادي صح؟ بقى ماضي بقى يعني ينفع اقول الاهلي بيت من غير بيت. ما هي ماضي. الماضي بتاعها اسمه كده بيت. ايوه يعني انا قصدي انت قلت الاهلي بيت عشان كنت بقول في المضارع. انت قصدك عشان الاهلي يعني يبقى مفرد او جمع. عادي كتيم او كاسم واحد.
The computer, يا شباب, has increased greatly over the last century. Industry, bravo, صناعة الكمبيوتر, bravo عبدالله, has increased. يعني ايه increased يا شباب؟ لا. Increased يعني ايه increased؟ لا, كلمة خدها واحفظها بالله عليك. كلمة increase يعني يزيد, وعكسها decrease يقلل. اكتبها واحفظها. Increase يزداد أو يزيد, و decrease يعني يقل أو يقلل. Increase, decrease. هنا بيقول the computer industry, صناعة الكمبيوتر, has increased يعني ارتفعت أو ازدادت greatly, بشكل كبير, over last century, over the last century, في خلال القرن الماضي. اكتبهم تاني اهو, increase و decrease. About 4 years ago I ago, دي تبقى الماضي على طول, decided, أيوة. They walk home when I last saw them. When I last saw them, لما آخر مرة شفتهم, they, الله عليك, they were walking, هم كانوا ماشيين لحد البيت. ليه يا شباب؟ لأن when معاه ماضي بسيط, الناحية التانية ماضي مستمر. I showed them my new phone while we, برافو عليك, while we were walking, while ماضي مستمر. My friend felt very bad and was sad as well. يعني حس بالحزن وبالإضافة لكده كان حزين. As I, as دي اللي هي زي مين؟ while, يبقى عايزة ماضي مستمر, يبقى as I was giving my friend, bravo Abdullah, the phone to look at, he dropped it. وانا لسه بديله التليفون وقع. ها, last year they built, عشان last year عايز ماضي, bravo عليك, which while I, while دايما يجي بعدها ايه؟ ماضي مستمر, يبقى while I was shopping. تنساش shop دي, بتحط لها كمان بي. يلا مي تفضلي. At 7 p.m. yesterday we, برافو عليك, عشان في تحديد للماضي فعملته لي ماضي مستمر, ممتاز. We were listening. ها, while they were walking home I saw, برافو. ها, we take the bus to the shopping center and I bought a really cool new phone. We took the bus. هي بتتكلم في الماضي, قالت I bought, حل, يبقى هنا we took. ليه؟ لأن ولا while ولا as ولا just, مفيش حاجة من الماضي المستمر. We took the bus. يلا, while we, يوسف, while we, while ده بيجي بعدها ايه؟ ماضي مستمر, يبقى while we were watching. As I was taking a selfie I, ملك, dropped, وقعت تليفوني, بدبل بي طبعا. while I تاخد وير, ايوه دي. while I was listening, مش مصدق يعني, اصل انت مش هتغلطي في دي. knocked on the door, يعني knocked, خبط, yes. While we were walking along the road we saw, bravo, a robber, يعني يا شباب, سارق, yes, less. طيب, rob يعني يسرق, ايه كمان؟ steal. rob يعني يسرق, و steal يعني يسرق. while, وما فيش فاعل. طب هنا بص, I met him. يبقى while ايه بقى؟ صح, while he was walking, عشان him دي. while he was walking down the street I met him, عشان him دي فقلنا هي. complain, يشكو, complain, شكوى, horrible, فظيع, role, play, تبادل الأدوار, seller,
بائع بروبلم مشكله ديليفري كومباني شركه توصيل نيكليس عقد بوزيتيف ايجابي بروز اند كونز ايجابيات وسلبيات بروز اند كونز مهمه قوي في الرايتنج دي ايجابيات وسلبيات بروكن مكسور سورسز مصادر برودكت منتج سايز مقاس او حجم نويز ضوضاء ماشين اله اوردر يطلب او يامر او طلب نيجاتيف سلبي كاربت سجاده كروس يعبر او غاضب سينونيم لانجري برافا عنوان مقال او كتاب تايتل يس يشرح او يفسر اكسبلين مستخدم يوزر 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 يس مقال نقدي او مراجعه ريفيو هديه بريزنت اساسي مين يلا كمان واحد خدي ليك تشيف رئيسي مين او تشيف يا مستر والله في واحده اسينشال مكتوبه مستر في الجيم ماشي ضروري اسم ايه رئيسي يعني بص اسينشال انا اسينشال اساسي تشيف اساسي مين اساسي يخلط ميكس نقاط بوينتس يملا استماره فيلا فورم مختلط ميكست يس تخفيض او خصم ماشي ديسكاونت عالي الصوت لاو الوالدين بيرنتس تعبيرات اكسبريشنز اكسبيرينس يعني خبر صندوق مجوهرات جولري بوكس يصف ديسكرايب الكترونيك فاست كويك يحفظ او يظل سي مين يحفظ كيب لا يقول ساي يعني او يقصد مين يلا بينا it's something you make when you are unhappy about something قلنا دي ايه قول complain شكوى happens when a customer asks someone order yes ماشي to back is to remember to call back bravo Toaster was horrible. The synonym of horrible. Terrible. Yes. نفس المعنى. Synonym of shop assistant. Yes, seller. Yes, good job. Pros and cons are antonyms. Bravo. Opposite of negative. Positive. Antonym of seller. Seller customer او buyer the client صح وكاستمر صح وباير صح يبقى اي بي سي كل دول عكس السيلر client يعني عميل يا شباب ها client يعني عميل وكاستمر زبون وباير شاري يبقى كلهم عكس سيلر بائع to make the adjective from noise نحط واي عشان تبقى noisy يلا اسبق معايا ها مين ها اي ار عشان تعمل ايه to make a noun yes عشان تعمل اسم دور يا مستر خلي بقى انجز another word nice. for beautiful nice قول يا يوسف عشان نعمل noun من complain يشكو تي تبقى complain شكوى ملك unhappy opposite تبقى unhappy يلا opposite of send give receive بقى send يرسل عكسها receive يستقبل the worker stopped العامل توقف او اوقف the machine الاله and left the factory وغادر المصنع علي is making a complaint about his delivery بيعمل شكوى how can I help you I want to make a complaint عايز اعمل شكوى I order بيحكي بقى فتقول ايه what is it
I ordered some pots. طلبت شوية pots. Your website says the delivery takes 5 days, but I'm still waiting. Can I take your name, please? Very sorry. ماشي. We are so sorry. Can I take your name, please? Yes, it's Ali Ahmed. Can I take your phone number? Can you call me back today, please? Sure. I'm writing to about your our holiday. I'm writing to about complain. أنا بكتب عشان أشتكي بخصوص أجازتي which we booked through your company اللي حجزناه من خلال شركتكو at the beginning of February في بداية فبراير. My friend and I feel that that of this holiday was not true. Advert, the advert, الإعلام بتاع الأجازة ده ما كانش مظبوط. At the airport في المطار things started to go لا no to go wrong. بدأت الأشياء تسوء يعني أو تبدأ بشكل سيء. They said they had no record of our booking and neither of them. ولا واحد منهم looked interested in finding out why. إعلان. Online shopping is known as the act of buying. طب ما تحل دي انت بقى في الهومورك ووريها لي بقى عشان دي هتاخد وقت ملوش لازم. ماشي. انا قصدي بعيد عن الباسج. ها از ماشين از ا ماشين وي يوز تو ميك هوت درينكس كاتل. يس دي كاتل ماشيه. ذا سينونيم اوف لوجن از سينونيم للوجن ساين ان. نفس المعنى للوجن ساين ان يدخل. ذا اندونيم اوف فورجيت عكس فورجيت ريمبر. We add the suffix A to make the adjective from color full. Un, in, unfriendly gives the opposite. Is a price that is less than usual. Discount. طبعاً. سعر أقل من المعتاد يبقى discount. Sell يعني يبيع وديل يتعامل وديليفري توصيل. My cousin is in our family at the fastest. لأن هنا ده تفضيل. Neither أمنية or يبقى either. While we were shopping. My new bike is more expensive than yours. ها اللي بعديها. عمر was driving home when he saw Rob. طبعا الريفيو بتاع اونلاين شوبينج ده مهم قوي على فكره. اكتبوا لي عنه عايز اشوفه المره الجايه كده. يونت 3. طيب طيب اعمل بقى حل انت يونت 3 وانا راجع معاك المره الجايه. Thank you and goodbye.